خبر تحیر عشق سن نہ جنوں رہا نہ پری رہی خبر خبر تحیر عشق سن نہ جنوں رہا اور نہ پری رہی نہ تو تو رہا نہ تو میں رہا نہ تو تو رہا نہ تو میں رہا جو رہی سو بے خبری رہی نہ تو خبر تحیر عشق سن نہ جنوں رہا اور نہ پری رہی نہ تو تو رہا میں رہا نہ تو تو رہا یہاں پر شاعری میں شاعری کے الفاظ میں تو اور میں صرف انفرادیت کا نام ہے لیکن کبیر کے کانسیپٹ میں یہ تو میں کیا ہے نہ تو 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 رہا نہ تو میں رہا نہ تو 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 رہا نہ تو میں رہا نہ تو تو رہا نہ تو میں رہا جو رہی سو بے چلی سمت غیب سے ایک ہوا چلی سمت غیب سے سمت غیب ایک ایسی جانب اشارہ ہے کہ جس کو صرف اشارہ کیا جا سکتا ورنہ سمتیں الٹا سیدھا دایاں بایاں سامنا پیچھا اوپر نیچے چھ سمتیں مقرر ہیں یہ چھٹی سے ساتویں کیا ہے سمت غیب سے ایک ہوا چلی سمت غیب سے ایک ہوا کہ چمن سرور کا جل گیا چلی سمت غیب سے ایک ہوا کہ چمن سرور کا جل چلی چلی سمت غیب سے ایک ہوا کہ چمن سرور کا جل گیا مگر ایک شاخ نہال غم مگر ایک شاخ نہال غم ارے جسے دل کہے سو ہری رہی مگر ایک شاخ نہال غم جسے دل کہے سو ہری رہی چلی سمت غیب سے ایک ہوا کے چمن سرور کا جل گیا مگر ایک شاخ نہال غم جسے دل کہے سو ہری رہے وہ عجب گھڑی تھی وہ
अजब घड़ी थी के जिस घड़ी वो अजब घड़ी थी, अजब घड़ी थी के जिस घड़ी लिया दर्स नुस्खाए इश्क में, घड़ी थी वो अजब घड़ी थी के जिस घड़ी लिया दर्स नुस्खे इश्क में, के किताब अकल की ताक पर, के किताब अकल की ताक पर जो धरी थी यूं ही धरी रही, के किताब अकल की ताक पर लिया दर्स नुस्खाए इश्क में, के किताब अकल की ताक पर, के किताब अकल की ताक पर जो धरी थी यूं ही धरी रही, किया खाक आतश इश्क ने, किया खाक आतश इश्क ने, दिल बेनवाए सिराज को, किया खाक आतश इश्क ने, दिल बेनवाए, किया खाक आतश इश्क ने दिले बेनवाए सिराज को, ना खतर रहा ना हजर रहा, ना खतर रहा ना हजर रहा, मगर एक बेखतरी रही।